السلام عليكم. قبل ما نتكلموا في الجزء الثاني تاع الأقلية المسيحية عن لي زيفونجيليك، نذكر باللي بوسكي دي كاثوليك، فيما يخص الكاثوليكيين يعني في التاريخ، يعني عرف التاريخ يعني ناس بربر جزائريين من جدودنا كانوا دي كاثوليك qui ont marqué l'histoire، يعني خلاو اثار في التاريخ يعني معتبر، كيما سانت اوغستين، كيما سان دونا، كيما سيبريان دو كارتاج، وبزاف بزاف يعني ناس سيتي دي بربر رومانيزي على كل حال، qui ont laissé des ouvrages, qui ont laissé خلاو باللاتينيه، باللغه اللاتينيه. بون فيما يخص لي بروتستان، فيما يخص لي بروتستان لي زيفونجيليك بلوتو، لازم نعرفوا حاجه. لي زيفونجيليك هذا انا اني درت ان ارتيكل عنده وقت de toute façon qui a été repris par plusieurs médias. يسموه la face cachée de l'évangélisation en Algérie. La face cachée de l'évangélisation en Algérie. تسمى وين كاين يعني تنجموا تشوفوه تقراوه اذا تحبوا، ويا des détails sur l'évangélisation en Algérie, sur la face cachée de l'évangélisation. ولكن لازم نعرفوا ما هي هذه ليغليز ايفانجيليك هذه اللي فيها دي ميثوديست، فيها دي باتيست، فيها اصناف يعني متعدده، وموجوده بالاخص في امريكا، موجوده في المانيا وسويس بالاخص موجوده ثاني في بلدان اخرين اوروب، ودرك موجوده في العالم باسريه دوبي كالك ديسيني. هذه ليغليز ايفانجيليك au début du siècle passé كانوا même pas 50 مليون، المجموع تاعهم المستوى العالمي. اليوم انفاتوا 500 مليون. باغ اكزومبل تحكم امريكا الجنوبيه، الامريك دو سود اللي كانت هي تراديسيونيلمون كاثوليك منذ تاريخ غابر، اليوم تقريبا كامل ولات ايفانجيليك بروتستانت. en Afrique noire كيف dans les pays slaves، يعني علاه باسكو كاين من وراء هذه ليفانجيليزاسيون هذه باش يدخلوا الناس في الدين هذا ثروات عظمى. Il y a des milieux qui maîtrisent pratiquement le pouvoir au niveau mondial qui sont derrière. Bush مثلا منهم. Bush c'est pratiquement l'église évangélique qui l'a fait élire aux États-Unis. L'église évangélique a une théorie assez, c'est des millénaristes. هما يامنوا باللي في لا بيبل في لونسيان تيستامون المسيح رضي الله عنه جيسو كري لما يرجع في الارض، يقولوا يرجع باش يجاهد الدجال pour combattre l'antéchrist dans un combat ultime. عنده بلاصه وحده اللي لازم يتلقاها فيه، هي لا كولين دو لارماغيدون. لا كولين دو لارماغيدون هذه جايه في فلسطين، ثم وين المسيح يكافح الجيوش تاع الدجال كما يقولوا هما. Alors qu'est-ce qu'ils disent هما pour eux maintenant ils ont interprété différemment. يقول لك من بعد ما دونك يا سو كومبات تاع جيسو كري كونتر لانتيكريست، اللي يدخلوا في المسيحيه يسلكوا، واللي ما يدخلوش المسيح يقضي عليهم كامل ما يبقى حتى واحد. وهذاك الوقت من هذاك الوقت وروح تولي الجنه فوق الارض. هذه هي لا تhéorie grosso modo، c'est beaucoup plus complexe que ça. اي بالنسبه لهم هما واش يقولوا باللي المسلمين هما الجيش تاع الدجال، حنا تسمى حنا nous devrons être exterminés. وحتى اليهود لو كان ما يدخلوش المسيحيه يسرون exterminés. ولكن واش يقولوا et c'est très important، باش المسيح يقدر يرجع لازم إسرائيل، اليهود تاع إسرائيل يكونوا استرجعوا
أراضي نتاعهم لا تير بروميز كامل لو غران إسرائيل. الشعب اليهودي, le peuple élu, doit reconquérir toutes ces terres pour que l'antéchrist, le Jésus puisse revenir. وهذاك الوقت حتى اليهود إذا ما يدخلوش المسيح يموتوا, ils périront. Bon, les Yaouds, comme ça les arrange la théorie, ils laissent faire, ils laissent dire. Alors, parce que les sionistes chrétiens, c'est des évangéliques justement, sont plus virulents contre les Palestiniens que les Juifs eux-mêmes, que les Israéliens eux-mêmes. Et donc, l'église évangélique دخلت في الجزائر, في المغرب, في تونس, في les années, je me rappelle moi très bien, les années 70, السبعينات, أول سنين السبعينات, dans le début des années 70, في الأوساط الجامعية بالأخص, وحاولوا يجلبوا الناس هكا, يفوزوا دي جروب دو بريير كيما يقولوا هما, وبشويه بشويه بداو ثم فهموا باللي في الجزائر وفي في المغرب كاين شغل مشكل, كاين أزمة بربرية, la crise berbériste, comme ils disent, les Arabes contre les Berbères. Donc, il faut récupérer les Berbères, les monter contre les Arabes. وخلقوا une propagande berbériste anti-arabe, arabophobe et islamophobe. ويقولوا لهم جدودكم الأولين كانوا مسيحيين وكانوا يهود. Ce qui est faux historiquement, puisque, comme on l'a déjà dit, la grande Kabylie, par exemple, le Rif marocain, les Aurès la montagne, ما كانوش مسيحيين. Les chrétiens جدود, les berbères chrétiens كانوا sur les plaines, les villes romaines, كيما تيمغاد, كيما جميلة, كيما تيبازا, كيما سيتيفيس, كيما سيرتا, كيما مي في تيديس, مي في les montagnes ما كانش. La preuve c'est qu'il n'y a pas de, هو كيف نديروا la preuve de l'existence d'une communauté donnée dans l'histoire, c'est les sépultures, القبور. لما تروح مثلا لتيمغاد تلقى القبور تاع ناس مسيحيين مدفونين لتما, عندهم 1800 ولا 1900 سنه ولا 2000 سنه مدفونين لتما. لما تروح لتيبازا نفس الشيء, بصح لما تطلع لو جوردورا ولا لي زوريس ولا لو ريف ماروكان ما تلقاش, y a pas de traces archéologiques de communautés chrétiennes dans ces régions. Il n'y a aucun doute là-dessus. نفس الشيء قالوا لهم باللي جدودكم يهود, مثلا الشاويه يقولوا لهم باللي انتم جدودكم يهود والكهنه كانت يهوديه. Ce n'est pas vrai, puisque la même chose, il n'y a pas trace de sépulture juive dans les Aurès. C'est un mythe qui a été inventé de toutes pièces, ما كانش منها. Ce mythe a été inventé dans un but évident de manipulation. Donc, les évangéliques, ils mettent beaucoup d'argent, ils essayent d'attirer vers eux des populations en les montant les unes contre les autres. Là où ils vont, partout où ils sont allés, ils ont monté des populations les unes contre les autres. Et ils ont utilisé l'argent. Par exemple, الناس الجزائر يقولوا ولدي نجيب لكم الفيزا, نجي نعاونكم vous installer en Europe, aux États-Unis, au Canada, نعاونكم في des études, اللي مريض نعاونوك دير des soins, اللي راح يعقب un examen يعاونوه, il l'intègre dans des groupes de prière ويعاونوه. les filles هذوك بنات, les filles de la nuit مثلا في وهران في تيارت, يروحوا لهم يجيبوا وحقيقة يعني ils ont découvert الفاي, باسكو حنا سامحين فيهم هذوك الوليات. يقول لهم ولدي وانتيا وعندك ولاد ما تجيش تعيشيهم وتوبليجي تروحي للفسق باش تعيشي ولادك وكذا, روحي حنا نعاونوك ونديوك لفرنسا ولا الانجليز ولا بلجيك ونستعديوك ونعلموا الميتي وكذا. Et ils ont réussi à attirer pas mal de gens. كاين اللي يقول دخلوا تقريبا 15000 convertis, 15000 في الجزائر وحدها. مي سا ان شيف كي غاس ا فيريفي. وشي الشيء اللي لازم نعرفوه هو باللي في
في التسعينات، في les années de 200،